مان پنهنجي مري ويل محبت جي زبون ٿي ويل قبر جي ڀر ۾ هر روز فجر ۽ مغرب نماز کان پوء ايندي آهيان. تو تي فاتحه پڙهڻ نه، ڇو تون موئو ناهين، جيئرو آهين. پر مان گوڏن ڀر تنهنجي مٿي وٽان ويهي، تنهنجي مٿي کان مٽيء ۾ کتل ڪتبو ڪڍي، پراڻيون سٽون ڊاهي وري نئين ڪا سٽ لکندي آهيان. ۽ روح زخمن جا تاب نه سهندي فوت ٿيندو آهي. هر روز فجر ۽ مغرب جي نماز کان پوء. ڪيتري نه پراڻي اٿئي قبر. اف! مون وٽ ته ايترا پئسا به ناهن جو نئين سئين گارو هڻائي ليپو ڪيان تنهنجي مٽيء جي چادر کي. پر تون فڪر نه ڪجان، مان پنهنجا هن عيد وارا ڪپڙا کپائي تنهنجي قبر جي لاء چيڪي سنڌي مٽي وٺندس. مان توتي ماتم ڪرڻ ناهيان ايندي، ڇو ته تون موئو ناهين، تون جيئرو آهين ۽ تيسين تائين جيئرو رهندين، جيستائين مان نٿي مران. سوچان ٿي اڄ تنهنجي مٿي مٿان کتل ڪتبي تي ڪجهه به نه لکان، ڪي به نيون سٽون نه، ڪو به امر نظم نه، بس خالي ڇڏي ڏيان ڪوري ڪاڳر وانگر. ٻه لڙڪ هاري، ٻڌ، عشاء جي ٻانگ ٿي وئي آهي ۽ مون کي گهر وڃڻو آ سهڻا، وري فجر مهل ايندس، سدائين گڏ.